ትግራይ ኣብ ሓደጋ ህልውና እዩ ዘሎ ብሄራዊ ትካላት ዓቕምታት መኸተ ከመይ ዝበለ ቁመና ይርከቡ እዞም ዓቕምታት መኸተ ብሸርሒ ጥባታቶምን ሓቢሮም ከይትልሙን ከይግምገሙን ክገብር ፀኒሑ እዩ ካብ ውሽጣዊ ምጥንኻር ዓቕሚ ሓሊፉ ንህልውና ህዝቢ ትግራይ ዝገብርዎ ዘለዉ ሓበራዊ ቃልስታት ከመይ ይግለጽ? وظيفة وزارة بيت مخيلة من استقرارنا وسلطاتنا لسلمه وننظر تهزبي تجاي زلوا حاجة ندرج زلوا روحة تايكون خل خليل فتسمى تسرح من قستي كمان تتعيش زلوا لا عام تاعت مقطع مثل خمس زلوا روحة هاي مثلا قال فتسمى كان حرف وين كنت عايش استقبلت عري كان يجلس مزت أساسي وطا تتالي لهم مثل سألهم كنا مزركوا أكلات زحلفوا ملأت الدول مزكاة. حتى نقدم عق ملس زوم زتتالولس كما ينملسهم تبل حتو زوم أنصار حزب تجري تسلفهم زلوا أكلات تجارو خينهم مالت تجارو خينهم تسلفهم زلوا لا كلت مقيل كاميرا يتصبوا كلت عينات يوم زبر يتولن توم لعلوات كم كندتن كأسقسن مرحتن زخونو بعلامة استسلفوا يوم روحهم مس بالسجنات تأساسيرهم زريهم سلازي سرعة بالسجنات نقصل زكالسون أنصار حزب تجري هلونا دوز ولون سلازخونو كم توم جينوسايدرات معرض الرأيهم دمنيات أتسألات حزب تجريهم زبلي أمنت زلنا صوت عن توز جلس كوي مالتي كالوت جن بقصرهم مزحات كوينهم جن بزدر الجازي دمنيات أتسألات حزب تجريهم زين ولهم جن بتجبر نزب تجري زود صراحة نمخت حزب تجري زود من قصاص جبرو عتقات زي كونوا بستفلا لي من قد استسلفون أكلات له حزي منكم زي أمز مسؤول أكلات أبز زنارنا يو جزء بتعم سفيح مد نجار زنوروا لي بتعم سفيح مد نجار نخفتر كون الكون استسرح له جزء إن حلفنا زحلف سلسة عامة نقلن بازم خنيات زيون تخكلني زي كون الرداد أخحزو زي كألو استدنا جرو وجناتنا بتعم بزحاتيو كابز مد نجار زي زبقس قالي كسب عدك حزام أنصار سراوي تجري تسلفوا أكلات هلو قالي بستفلا لي ملك مسارح يسأل أزغم أبزوجت تجري كوينا مونس بقى نسأل أتخطكم زخيل سرح بستفلا لي جواب زصرحوا أكلات هلو أبتجري وش تخينك استفلا بوليتيكاوي الرأيان حساب حيس كامخد نوري من مشجر يقوله ما خت حزب تجري زود نجار مسرح مالت جن كالي نجاري بوليتيكاو فلا لا يطرح يكون نزي ناي هلونا قداي سلازخونا ناي حزب تجري هلونا ناي مقصال قداي سلازخونا مالتي سلازي توم قالي تتالي لهم كساب عدك حيزامون بحيلس زدالي وخفتهم بحيلس إن حزب تجري كم بركخو مخان بلسقنا نلاقه بلسقنا عتيقوه بلسقنا نقلبه بلسقنا نخدنه بطعم وردات يزي زخفأ وردات أب تاريخ حزب تجري زي كحلف عندي زي كم زي مسلو أمنا حزب تجري قال سؤال حزب تجري نهلو النقو نايموتن حياتن قال سب زكايد اللزنا رجزيه مستوم نحزب تجري جينوسايد زفتصمو أكلات كوينهم نحزب تجري زواجو نيروم يوم تواهيلوس بتاريخ كذكريه تسلم تاريخ مالتي أكم زي مسألة تسلم تاريخ كم زي زولة تسلم تاريخ مسرح تدانا جيروم ناكم زي مسألة نجرز أتو ويبسمعيت ويبقلا زي ربح بأسي وي برأي درجة قد محزي تخكل كوينو زي تسمع من نجر سلازنا مرة استفلا لي ما وقس زلوا نابز نجر زي زأتو زي نسأل أتأكم سرح يسرح سلازلوا نهزب تجري هلون نو نا حدا جا تزجبر نجر سلازخانة كاكم زي مسألة تجوارهم قطعو بسلام أب تجري مزيوم سلام أو هيوتهم كقصلو كاكم زي مسألة نحوارو زناسح تجبر كوزو اللهم زبر رئيته إزلنا قال يوم تايون سمعنا حساب بلسقنا ناي بلسقنا لأحيزومس أنصار ناي تجري سراويت راح زي كونس كساب سفلالي أرى بلسقنا نزخو زواجو نزلوا سفلالي عتقات
ፋኖ ይኹን ካልኦት አንጻሮም ክሳዕ ምውጋእ ይኸደሉ ሕዚ ኣብዚ ዝሞቱ ሰምንታይ ሞይቶም ይበሃሉ እንታይ እናገበሩ ሞይቶም እዮም ክበሃሉ ስኢልካ ህይወትካ ዶ ከምዚ ጌርካ ኣብዚ ኮነ ነገር ክጠፍ ትውስን ይኸ ስለዚ ልቢ ይግበሩ ብዝተፈላለዩ ምኽንያት ተደናጊሮም ከይዶም ክኾኑ ይኽእሉ እዮም ሕዚ እውን ናብ ህዝቦም ናብ ወገኖም ይመለሱ ዝብል ርእይቶ እዩ ዘለኒ እዚ ከምዚ ዝመሰለ ብተደጋጋሚ እውን እዚ ከምመሰለ መፀዋዕታ ይቐርብ እዩ ሕዚ እውን ክሳዕ መወዳእታ ከምኡ ኢልና መቐፀልና ይቐርብ ዝተደናገረ ሓይሊ እዚ ብዝኾነ ይኹን መንገዲ ኣብዚኣቶም ናይ ህይወት ሓደጋ ይኹን መጉዳእቲ ይኹን ካሊእ ክበፅሖም ኣይንደልን ኣብ ምንም ዘይጠቕሞም ዕላማ ኮይኖም ኣብ ዓፋር ድዩ ተፈላለዩ በረኻታት ኮይኖም ነፍሶም ዝጎድእ ነገር ብጥሜት ይኹን ብሃሩር ይኹን ብገለ ዝሳቀዩ ዘሎ እንታይ ንኽትኽእል እንታይ ንመን ንምጥቃም ንመን ንምግልጋል ስለዚ ኣብ ዘይኮነ ዕላማ ተሰሊፎም ስለ ዘለው ክምለሱ ኣለዎም ዝብል እምነት ኣለኒ እቶም ዝተዓጠቑ ጥራሕ ዘይኮነ ግን ኣብዚ ትግራይ ኮይኖም እውን ካብ ትፅቢት ዘይግበረሉ ስራሕቲ ዝሰርሕ ብዙሕ ሰብ ኣሎ ንኣብነት ሓበሬታ ንፀላኢ ሰራዊትና ኣርሚ በዚ ከይዳ ናብዚ ከይዳ ከምዚ ዝበለ ምንቅስቃስ ይግበር ኣሎ ከምዚ ይኸውን ኣሎ እንዳበልካ ብዘለካ ናይ ኮሙኒኬሽን ዘለካ ርክብ ተጠቂምካ ክስታይ ምግባር ንመን ይጠቅም ከምዚ ዝመሰለ ተግባር ገሊኦም እውን ልኡኻት ኮይኖም ኣብዚ ኮይኖም እናሰለሉ እንዳበሉ ተፈላለየ ፀረ ህዝቢ ትግራይ ይሰርሑ ኣለዎ እሞ እዚ ከምዚ ዝመሰለ ተግባር ንህዝቢ ትግራይ ረብሓ ህዝቢ ትግራይ ዝጎድእ እዩ እዚ ምንም ፖለቲካዊ ኣፈላላይ ዝበሃል ነገር ኣይኮነን ኣብ ሕወሓት ኣፈላላይ ከለዎም ይኽእል ተልይዎም ፖለቲካዊ ዕላማ ኣፈላላይ ሰላማዊ ዝኾነ መንገዲ ይቃለሱ ምስ ጀኖሳይደር ተሰሊፍካ ልኡኽ ናይ ጀኖሳይደር ኮይንካ ንዕኡ ዘለዮ ምፍፃም ግን ኣብ ታሪክ ህዝቢ ትግራይ ሕዚ እውን ብፀሊም ቀለም ተፃሒፉ ዝነብር ሕማቕ ስራሕ ኢኹም ትሰርሑ ዘለኹም ሞ ካብ ከምዚ ዝመሰለ ስራሕኩም ተቆጠቡ ዝብል መልእኽቲ ኣለኒ ናብ ሰላማዊ ናብራኹም ናብ ህዝብኹም እንተትምለሱ ድማ ህዝቢ ብተሓጓስ ክቕበለኩም ከም ዝኽእል ምርዳእ ፅቡቅ እዩ ዓቕምታት መኸተ ዝምልከት ዝተለዓለ ሕዚ ዘለዎ ኩነታት ናይ ዓቕምታት መኸተ ኣጠቓላሊ ኣብ ፅቡቅ ኩነታት ኣለው ኢልና ደምር ኣቢልካ ምርኣይ ይከኣል እዩ ዓቕምታት መኸተ ንብሎም ንሕና ከም ውድብ 4 ስትራቴጂካዊ ዓቕምታት ኣለው ኢና ንብል ውድብ መንግስቲ ሰራዊት ልዕሊ ኩሎም ድማ ትህዝቢ ማለት እዩ ንኩሎም ዝሓዘ ድማ ትህዝቢ እዞም 4 ስትራቴጂካዊ ዓቕምታት ብሓደ ኮይኖም ክሰርሑ ኣለዎም ምእንቲ ህልውና ህዝቢ ትግራይ ተወዲቦም ክሰርሑ ኣለዎም ኢልና ኢና ንኣምን ቅድም ክብል እዞም 4 ስትራቴጂካዊ ዓቕምታት እዚኣቶም ክባታተኑ እዩ ተሰሪሑ ክባታተኑ ውድብ ንምድኻም ዝከኣሎም ኩሉ ሰሪሖም ኣብ ውሽጢ ውድብ ኮይኖም ሕወሓት መሲልካ ሕወሓት ንምፍራስ ብዙሕ ነገር እዩ ተሰሪሑ እቲ ናይ ኣብ ኢህዴግ ዝተገበረ ኢህዴግ መሲልና ንኢህዴግ ኣፍሪስናዮ ኢሉ ብዕሊ ኣሚኑ እንዲ ኣብይ ንሱ ልኡኽ ይሂብዎ ሕወሓት መሲልኩም ሕወሓት ኣፍርሱ ተባሂሎም ተላኢኾም እዮም ሕወሓት ንኸፍርሱ ዝከኣሎም ኩሉ ሰሪሖም ኣይኮነሎምን ተሳዒሮም ወፂኦም ስለዚ ኣብዚ ሕዚ እዋን ውድብ ኣብዚ ሕዚ ኩነታት ኣሎ ማለት እዩ መንግስቲ ተይልና ኮይና መንግስቲ ቅድም ክብል ግዜያዊ ምሕዳር ትግራይ ነይሩ ሕዚ መንግስቲ ትግራይ እዩ እቲ መንግስቲ ትግራይ እንታይ ማለት እዩ ከመይ ልቆይሙ ዝብል ዳሓር ክመፃ እየ ግን ሓደ ራብዓይ ካብቶም 4 ስትራቴጂካዊ ዓቕምታት ሓደ መንግስቲ እዩ መንግስትና ሕዚ እቲ ናይ ግዜያዊ ምሕዳር ትግራይ ባህሪ ዘለዎ ዘይኮነስ ሙሉእ ስልጣን ዝሓዘ ፈጻሚ ተርጓሚ ናይ ሕጊ መውፅኢ ሕጊ ተርጓምን ሕጊ ፈጻምን ዘለዎ ሙሉእ ቁመና ናይ መንግስቲ ሒዝና ዝቆምናሉ ኩነታት ስለ ዘለና መንግስትና እውን ኣብ ፅቡቅ ኩነታት ይርከብ ሰራዊትና ንምፍራስ ዘይተሰርሐ ስራሕ የለና ብዝሓለፈ ዓማውቲ ብዙሕ ሚልዮናት ቅርሺ ፈሲሱ እዩ ብሰራዊት እዚ ንምብታን ብጣዕሚ ዘየቋርፅ ናይ ፕሮፓጋንዳ ወፍሪ ተኻሂዱ እዩ ተስፋ ክቆርፅን ክብተንን ሰራዊት ትግራይ ልኡ ከለኒ ኢሉ ክሳዕሎም ግን ኣብ መስመሩ ዕላሙ እዩ ዘሎ ኣብ ኣሃዱ እዩ ዘሎ ኣብ ትግራይ ውሽጢ ተፈጢሩ ዝነበረ ፖለቲካ ሕምስምስ ንሰራዊትና እውን ኣይፀለዎን ማለት ኣይኮነን ኣብ ህዝቢ ዘሎ ሰራዊት እዩ ስለዚ ህዝቢ እዩ ዝመስል ኣብ ህዝቢ ነበረ ሽግር ኣብ ሰራዊትና እውን ይግለፅ ነይሑ ኣብ ህዝብና ዝመፅእ ዘሎ ኣወንታዊ ዝኾኑ ለውጥታትን ሓደ ምዃንን ድማ ኣብ ሰራዊትና እውን ተመሳሳሊ ዝኾነ ለውጢ ክመፅእ ዝገበረ ስለ ዝኾነ ሕዚ ዘሎ ጭቡጥ ኩነታት ቁመና ናይ ሰራዊትና እንተሪኢና ኮይና ፅቡቅ ኩነታት ኣሎ
بالسلطناتاتو يكايدلو ميطاتو يكايدلو لو خلن علامه لنيلو استفلالي ناي نابرا صقم والا انت هالو كله تصاويرو زسرح زلو يسراويتنا ون مالتي ያው ትራውዓይ ህዝብና እዩ ህዝብና መሰረት ናይ ኩሉ እዩ ነዚ ሁሉ ዝጋጠመና ውፃእ ውረድ ቀጥልና ክንከይድ ዝገበረና ናይ ህዝብና ጥንካሬ ውድብ ዘድሓነ ህዝቢ እዩ መንግስትና ናብቲ ህዝብ በፂሕዎ ዘሎ መንግስቲ ክመጽእ ዓብይ ቃልሲ ዘካየደ ህዝብና እዩ ሰራዊትና ሰራዊት ኮይኑ ክጽል ዝገበረ ህዝብና እዩ ህዝቢ ትግራይ ብጣዕሚ ዝገርም ዓይነት ጥንካሬ ዘለዎ ربحو زفلت ربحو زلالي انتاي خقبر كم زلو انتا خقبر كم زي بلو زرداء هزبي كم زي زمسالة عبينا علامات صنعاتن بسلتن زلو وهزب بسلا زخونة كسقر زي يمثل نقارينا سقيرنا زلنا خساء حزمالتي بزح خزربالو بزح كتنتان زقباء نقارلهم بزح تمرتغ وصدلو زقباء معرافينا سقيرنا زلنا حزلو خناتات مورالو خود كباتاتن حدنتو خزرق معات نقاري تساريحو قلنا زي كله ساقيرو خم هزبي قطيلو يقصل الله حزو نخلو خيلو مالتي سازي ابزي حزوان توم 4 يوم ناي مخات عقمتات نترينا خوينا ابزي حش قمنا ابزي حش همنا زلو لخناتاتي زلو نخبتاتونو طعم بزح ناي صلاة تشريح حليفهم يوم نسو ساقيرنا قن بخمصنا نزخل كل عينت فتناتات نمسغار زخلنا زحشه قمنا كلهم ناي مخات عقمتات تفطيرولو زوم ناي مخات عقمتات ببول قوم كباتاتونو طرح زيكونس حدا خوينهم نخيسرحوني عبي صقم نيرو حزي كن نا حدا تطرنيفهم سرح لخناتات تفطيرولو برغص فلاي خابز حلفه عامت سنه جميرو ثباتاتينو زنبره ناي مخات عقمينا حدا ناي ممصا بزح صعري تخايدو سلازي ودب سراويت غزياو محدار تግራይ بحوار كوينا نمخاخرلو مدرخ نيرونا ايو بزي يبيلنا ونينا تقالسنا زوله صملك عنا حزه خيد غيرنايو حزغن بقى منغستنا ون مسريتنا ت سراويتنا ون ناي منغست زمرح سراويتيو ودبنا ون يا وبزحش قمنا يركبلو كمزي زال نايتوم مخات عامتات طنكاره تراي لخناتات لنا حزي نتوم صقمات سغيرنا مالتي منغست تግራይ زملكت قريبو زلو حتو ازناي منغست تግራይ تونزيفو زنوره بيت مخرنا نابنورو خملسناي مغبار ጉዳይ وصيتنا يزكايرنايو قالسيو منتي بريتوريا سممعنات منتي سلام تباهيلو غزياو محدار تግራይ مسقومه بيت مخرنات ونزيفو يصني غنا غن غزياو محدار تግራይ ولا قليو سلطانو بغزياو محدار تግራይ توسيدون انتاي كسرح يخيل الكاريخا مولو غزياو محدار تግራይ مانم تقصاصار زيبلو حمدالله يخاب زخون بيت مخرنا اب سرح نخ صنح بزح سرح بزح قال سكايدنا نيرنا اينا وشت تقبالنتي نورو نمبر مالتي بيت مخري غزياو محدار تግራይ نكقوم سممع بريتوريا تقبلوا غزياو محدار تግራይ يقوم انا اقيمه يزنورك فصامه اكل كن يفرس دحانيلو قبل انتلو بيت مخري كن كيتنخونيلو بيت مخرجن يفرسني لي شو ملء سلطان حيزو خيدا يخلن بسممع بريتوريا مخنيات فصامه اكل كقصاصرا يخلن فصامه اكل كقومونا يخلن زغدبو غاليوم سلطاناتو توسدو بسممع بريتوريا خمزلو زفلط نغري يخون امبر ليميتد كوينون ناي بعلو غدب حليوون كسرح زخل نغر انتاي كسرح يخل زبل زرر نغبرلو مس منغست ኢትዮጵያ ውን ይልካይ ለዓል يحلونا خمسي زوله بيت مخرنا زول تدغاغا من العلو نيرنا اينا كن بعلامه خفرس تغيرو سلازناره نخفرس تدليو سلازناره سماعي اي نبر سماعي نبر دحر نزي غريفهم ጭራሽ دحر انت ايام غيرهم نيرو غنا غنت غزياو محدار غزياو بيت مخرز بحال ነገር كقوم يوم صعيرهم نيرهم شو عزنا رغزياو محدار تغراي سلطان زنور اكلات مالتي سخونه خوينو كسرح يتغبرن صنيحو بيت مخرنا
ተወንዚፉ ጸኒሑ ድሕሪ መጋቢት 30 ግዚያዊ ምሕዳር ትግራይ ሓደ ዓመት ማለት ናይ ጀነራል ታደሰ ዝመርሖ ዝነበረ ግዚያዊ ምሕዳር ትግራይ ሓደ ዓመት ምስ ጸንሐ ድሕሪኡ እንታይ ይኸውን ዘለዎ ዝብል ነገር ብዘይ ምምኻር ንሕወሓት ንቐጻለ ሓደ ዓመት እንደገና እናዊሕልካ ኣለኹ ስልጣን ዝብል ብሚድያ ሰሚዕና ብንውር እውን ኣይኮነ ብንውር ብገለመለ እውን ኣይኮነ ትውልካ ብሚድያ ሓሊፉ ማለት እዩ ብጣዕሚ በቃ ድላየ ክገብር ይኽእል እየ ዝብል በይኑ ማለት እዩ ከነት ስምምዕ ፕሪቶሪያ ኣፍሪሱስ ድላየ ክገብር ይኽእል እየ ዝብል ዝዓለ ጫፍ መግለጺ እዩ ነይሩ ማለት እዩ ስለዚ ሕወሓት ስምምዕ ፕሪቶሪያ ዘፍርሱ ብጣዕሚ ብዙሓት ተግባራት እናተፈጸሙ እናሃለዉ ተጸሚሙ እዩ ጸኒሑ ናጠርዐ ንዝተፈላለዩ ኣካላት ማለት እዩ በይዛኸሙን ዶ ይፈርሰሎ ዝስምምዕ እንዳበለ ፈሪሱ ዳርጋ ኩሎም ዓንቀጻቱ ክባህል ይከኣል ተወዲኦምስ እንታይ ኢና ንብል ከምዚ ዓርሲ ኢና ሒዝናዮ ጸኒሕና ነቲ ስምምዕ ፕሪቶሪያ ሞይቱ እንዳሃለዉ እቲ ስምምዕ ፕሪቶሪያስ ምእንትታ ሰላም ዕድመ ክትረክብ ኢልናስ ዓርሲ ጌርና ሒዝናዮ እጽኢልና ነቲ ስምምዕ ፕሪቶሪያ ኢሉ ግን በቃ ትርጉም ናብ ዘይብሉ ደረጃ ውሉ ትርጉም ናብ ዘይብሉ ድሕሪኡስ እንታይ ኢኻ እሞ እንታይ ኢልካ ኢኻ ክትቅጽል ግዚያዊ ምሕዳር ትግራይ በቃ ኣነስ ንሓደ ዓመት ይቕጽል ኣለኹ እየ ኢሉ ጽሒፉ ከምድላዩ በቃ ከምድላዩ ይገብር ትግራይ ማለት ነገርስ እናባእሰ ኸይዱ በይናዊ ውሳነ ይንቕበል ኢልና እውን መልሲ ሂብና ሰማዕ የለን እሞ ትግራይ ዓዲ ስርዓት ዓዲ ሕጊ ዓዲ ስርዓት ዓዲ ሕጊ እዩ ትግራይ ኣይኮነን ሎሚ ኣብ ዘበነ ዘሰልጠነ ግዜ ካብ ጥንቲ ካብ ቀደም እውን ኣብ ትግራይ ናይ ባዕሉ መንግስቲ ዘለዎ ስርዓትን ሕግን ዘለዎ ህዝቢ ስርዓትን ሕግን ዝለመደ ህዝቢ እዩ ህዝቢ ትግራይ ሕዚ ዝሕማሶ ናይ ብግዚያዊ ምሕዳር ትግራይ ምእንቲ ስምምዕ ፕሪቶሪያ እሞ ንዝሞተ ባዕሉ መንግስቲ ኢትዮጵያ ንዘፍረሶ ስምምዕ ፕሪቶሪያ ኢልካ ዝኽፈል ዋጋ ክሳዕ መዓስ ስለዚ ከም ውድብ ካብ ደጊም ይኣክል ኢሉ ማለት እዩ ድሕሪ ሕዚ እንደገና ጸወታ ስኢልካ ናይ ግዚያዊ ምሕዳር ትግራይ ዝበሃል ይኣኽለና እንታይ ክንውስኽ በጀት የብሉ ገለመለ ርክብ የብሉ ምስ ፌደራል ካብ ፌደራል ዝጥቀሞ ነገር የለን ንሕና ንሰላም እንዳልና ንሰርሕ ትኻሊእ ገጽ ግን ካሊእ ይሰርሕ ጭራሽ ከዓ ክወረና ከዓ ብዝለዓለ ደረጃ ተሃንዲዱ መጺኒ ስለዚ መንግስትና ናብ ንውሩ ንምለሶ ዝብል ወሲኑ ከም ሕወሓት ሓሳቡ ማለት እዩ ሕወሓት ዝወሰኖ ውሳነ ግን ማእኸላይ ኮሚቴ ሕወሓት በብዝሓ ድምፂ ማእኸላይ ኮሚቴ ሕወሓት በብዝሓ ድምፂ ምስ ወሰነ እዚ ከምዚ ኢሉ ዝውሳነ እዚ ሱቕ ኢለ ክትግብሮ እየ ኣይብለን ኣሳታፊ እዩ ሕወሓት ብዘይ ናይ ህዝቢ ክስታይ ሱቕ ኢሉ ከምዚ መሰሎ ዝኸይድ ውድብ ኣይኮነን እንታይ ገይሩ ኣብ ኣባላቱ ኣብ ህዝቢ ሰፊሕ ዝኾነ ምይጥ ክካየድ ተገይሩ እንታይ እዩ ተማራፂ ዘለና እንደገና ግዚያዊ ምሕዳር ኢልካ ምቕጻል ድዩ ካሊእ ዓይነት ግዚያዊ ምሕዳር ምስራት ድዩ ስግግር መንግስቲ ዝበሃል ምስራት ድዩ ዝነበረና ቤት ምኽሪ ምምላስ ድዩ ወይ ካሊእ መማረፂ ድዩ እንታይ እዩ ንትግራይ ዝጠቅምስ እንታይ እዩ ዝብል ኣማራፅታት ብዘለዎ ናብ ህዝቢ ምይጥ ወሪዱ ዝመሰሎ ትዘሎ ግዚያዊ ምሕዳር ይቐጽለለይ እንታይ ኢሉ እውን ናይ ህዝቢ ክንሰምዕ ካሊእ ዓይነት መንግስቲ ተተመስረተለይ ዝብል እንተኾይኑ እውን እንታይ ዓይነት መንግስቲ ዝብል ክንሰምዕ ቤት ምኽሪ ይመለሰለይ እንታይ ኢሉ እውን ቤት ምኽሪ ይመለስ ዝብል ምዃኑ ክንሰምዕ ግን ከም ሕወሓት ከም ውድብ ንሕና በዚ ምኽንያት ተወንዘፈ ቤት ምኽርና ይመለስ ዝብል ቋም ኣለና እስኻ ኸ እንታይ ትብል ነዚ ዲኻ ትድግፍ ወይ ካሊእ መማረፂ ኢኻ ትደሊ ዝብል ህዝብና ማይጥና ጥቃ 2 ሚልዮን ህዝቢ ተማይጡ እዩ ካብ ላዕሊ ክሳዕ ታሕቲ ክንድዚ ዝኣክል ህዝቢ ኣብ ኣዳራሽ ተኣኪብካ ከተማይጦ ይትኽእል ኣብ ቆቁሸቱ እዩ ዝማይጥ በብኸባቢኡ እቲ መማረፅታት ቀሪብሉ ኣፍተን መማረፅታት ድማ ኣየናይ ከም ዝድግፍ ድምፂ ክህብ ተገይሩ ኣየናይ ትደሊ ቤት ምኽርና ክምለስ ዲኻ ትደሊ ትዘሎ ግዚያዊ ምሕዳር ክቕጽል ዲኻ ትደሊ ወይ ካሊእ ዓይነት መንግስቲ ዲኻ ትደሊ ከም እንታይ እዩ ድልየትካ ዝብል ተን መማረፅታት ቀሪበን ኣብ ኣተን ኣድሚፁ ህዝቢ ድልየት ናይቲ ህዝቢ ክንሰምዕ ስለ ዝነበረና ከባቢ 2 ሚልዮን ህዝቢ ተማይጡ ኣብ ሓፂር ግዜ ካብቲ ዝተማየጠ ህዝቢ ልዕሊ 99%
ተወንዘፈ ቤት ምኽርና ይመለስን ዝብል ይደግፉ ተወንዘፈ ቤት ምኽርና ይመለስ እዚ ተሰኒዱ ተቐሚጡ በብኸባቢኡ ክንደ ህዝብ ተማይጡ አበየናይ ጉዳይ ክንደ እንታይ አድሚጹ ዝብል ቤት ምኽርታት ናይ ትግራይ ናይ ጣብያ ናይ ወረዳ ዝሓሳብ ዚ ቀሪቡለን ببيت مخري بسرعة مالتي ناي طابيا بيت مخري ناي وردا بيت مخرتات كلن أبيات مخرتاتون وساني إن وسينان مالتي سلازي يسوون زفة بيت مخرنا خملس ناونورنا أنت سمع بريتوريا الكا فريسو زنارة منقستي فتسامة أكل بجزيهم محدار تجراي تتكي زنارة ناونورو خملس بيت مخري ملس ببيت مخرز قومة فتسامة أكل يهلونا تحريو خم تجراي تقاليسو زمصو مسل انديزي حق موصي يهلو حق ترغامي يهلو حق فصامي يهلو ازي تقاليسو زمصو مسلنا حزب تግራይ ازي تنفيقو صنيحو ندار 4 ዓመት ማለት ከምዚ ዝበለ ነገር ንخملس ይተገይሩ ህዝብ ብዝሳተፈሉ መንገድ ድማ ይተኻይዱ ናይ ህዝብ ድምጽ ኢና ንሰምዕ ህዝብ ኸ በዚ ደረጃ ዚ ደግፉ ወይ ስለዚህ እንዲያም ታይሉ ህዝቢ ዘንግዕኹም ሕዝደ ሰሚዕኹምና ይሉና احنا ما خاب نطرع ክንደ ግዜና ክንደ ሻቢና በዚ ሕማሶ ዝኾነ ግዜያዊ ምሕዳር ትግራይ ዳተሃለ ናተሐመስና ክንነብር ናብ ስርዓትና እንደእትውና እንዳልና ንሕና ንሓትት ነርና ኢና ሕዚ ሰሚዕኹምና ኢሉ ዝበዝሕ ንሕና ዝበልናዮ ከይኮነስ ቀዲምና ከም ኢልና ነርና ኢና ንሕና ዝበልና ንሕና ንብሎ ነበርና ሕዚ ሰሚዕኹምና ሎም ዘንግዕኹም እንበር ሎም ሰሚዕኹምና ብዝብል ህዝብ ተቀቢልዎ ማለትي ህዝብ በዝመን ከዕዚ ቲ መንግስት ትግራይ ተስተወንዘፈ ናብ ንውሩ ቤት ምኽርና ተመሊሱሉ ቤት ምኽርና ናብ ንውሩ ተመሊሱ ስርሑ ምጅማር ክንድምንታይ ንጸላእት ከም ዝሕሞም ዝገርሚ ቤት ምኽር ተጸዊዑ ኣብ ኣዳራሽ እንዳሃለወ ንፈልጥ ነርና ኣብ መቐለ ማዓት ድሮናት ይዞራ ከም ዘለዋ ማለትي ካብ ቤት ምኽርና ምክያድ ደው ዘብለና ነገር ኣይኮነን ድምጽን ግን ይስማዕ እንተን ድሮናት እንታይ ገይሩ ቤት ምኽርና ተኻይደ እንዳሃለወ ሚግ ይሰዲዱ ሚግ መጽያስ بحيال دمصا تسب كبرغ كبتن بقى تا علامه انتيا بيت مخر تግራይ كبتن كي تسيم انتان مالت كي تكايد كسع خندو رأس حمامي خوينو نصلاي او قربا ነው رحقون زلو صلاء مالتي بز درجه زي بيت مخرنا ولا ميغ تمصا ولا درونات سمايات مقالين ورا تا بيت مخر ساليطو ناب نوري تمليسلو يلا اوجو كتصدقوا زغبا وسانتاتون وسينو بريزيدنت شيمو كالوت شعوخو زغباهم غدايات وانين وديو تفلاليو مالتي سلازي بيت مخرنا خمزي عينه تاريخاوي سراحي تسريحو تي فصامه اكل ناي بيت مخرنا زسيم اب 2012 استخايد مرصا حوحات كمدو سعر مخانو كله خبابታት ዝፍለጥዩ زقومو فصام أكلون ياو بحوحات كم زخون منهم زطراطر ነገር ይብሉን ግን ድሕርት መረጽ አመክያድ ናስተፈላለዩ ናይ መኸተ ውዳበታት ሓቢሮም ናስተቃለሱ ስለዘለው እቲ ቤት ምኽርን ተቀቢሉና ናይቲ ፈጻማ አካል ዝበሃል ወንበር ከባቢ ሲሶ ዝኸውን ካልኦት አካላት እንተኣተው ናይ መኸተ ዓቅምታት ዝብል ሓሳብ ነይርዎ ከምውድብ أبيت مخرون قريب وتقبلنا ترحيب سلازي ببيت المخري تجراي نزي قبول سلازي خنا فصامه أكل قوم من تلو حقاف خوينو إيو قوي محقاف مالتاي مالتي سفلالي بوليتيكا ودبات كم زاتو أو تغيروا له مالتي 4 بوليتيكا ودبات أتينا له بايتونا أخسماوي وعلا عسيمبا وناتون كأتو تسمامي عميم جن قدم بعلم زجور ومتعرّي سلزنارة ناتهم وكيل زخانة جناي مثلا تبغى خفت خوين يصب يوم زلوا توم كارلوت بوليتيكا ودبات جن أتيوم يوم كمهراتون حدا ومبر كالي دما بفلاي مسنايت أتاسر حتى ناس تأساس ردما
ካብ ናይ ፀጥታ ሓይሊ እንተኾነ ይሓይስ ብል ርእይቶ ስለ ዘሎ ነቲ ናይ ሰላምን ፀጥታን ቢሮ ዝበሃል እውን ከምኡ ስለዚ ዳርጋ ናብ 7 ወንበር ይመስለኒ 7 ወንበር ካልኦት ኣካላት ከም ዝሕዝዎ ተገይሩ ካብ 21 ናይ ካቢኔ ኣባላት ማለት እዩ ሓቋፍ ንምዃን ፃዕሪ ተገይሩ ሓቋፍ ድማ ይዕበይንኣስ ክንደይ ኣባል ኣለዎም ካሊእ ኣይኮነን ፖለቲካዊ ቀዋሞም ትመርገፂኦም ትደው ኢሎሞ ዝኒሄው ኣብ መኸተይ ቶም ካልኦት ፖለቲካዊ ፓርቲታት ከይዶም እዮም ኣዲስ ኣበባ ናብ ምስ ጀኖሳይደር ተሰሊፎም እዮም እዞም ፖለቲካዊ ውድባት እዚኣቶም ግን ኣብ ጎኒ ህዝቢ ትግራይ ኮይኖም ህዝቢ ትግራይ ንዝገጠሞ ነገር ምስኡ ሓቢሮም ምስ ህዝቢ ትግራይ ሓቢሮም ኣብ መከሩኡ ምስኡ ኣብ ጽቡቕ ነገሩ ምስ ህዝቢ ትግራይ ኢሎም ዝወሰኑ ፖለቲካዊ ውድባት ስለ ዝኾኑ ናይ መኸተ ፖለቲካዊ ውድባት ስለ ዝኾኑ ኣብቲ ካቢኔ ከኣቱ ተባሂሉ ተወሲኑ ካቢኔ ጥራሕ ኣይኮነን ትሕቲ ካቢኔ ካልኦት ኣለዉ ኣብያተ ዕዮታት ኤጀንሲታት ዝበሃሉ ኢንተርፕራይዛት ኢንስቲትዩታት ኮሚሽናት ከምኦም ተፈላለዩ በዓል መዚ ዝበሃሉ ኣለዉ ኣብዚኦም እውን ተወሰነ ወንበር ከም ዝሕዙ ተገይሩሎ ማለት እዩ ብምኽትልነትን ብሓላፍነትን ኮይኖም እውን ኣብ ከምዚኦም ዝመሰሉ ኣካላት እውን ክሳተፉ ተገይሩሎ ስለዚ እቲ ፈጻሚ ኣካል ናይ መኸታ ዓይነት ክህልዎ መልክዕ ክህልዎ ሓቓፋይ ከም ዝኸውን ኮይኑ ይቆይሙ ዘሎ ብዘይካዚ ቤት ምኽርና ናብ ንብሩ ስለተመለሰ ብቤት ምኽርና ዝተሸመ ቤት ፍርዲ ኣለና ፕሬዚደንትን ምክትል ፕሬዚደንትን ቤት ፍርዲ ብቤት ምኽሪ እዮም ተሸይሞም ዋና ኦዲተር ብቤት ምኽሪ ተሸይሙ ካልኦት እውን ብቤት ምኽሪ ክሽየሙ ዝግብኦም ከምዚ ናይ ዳያኑ ጉባኤ ናይ ሕጊ ተርጓሚ ናይ ሕገ መንግስቲ ተርጓሚ ዝበሃል ኮሚሽን ከምኦም ዝመሰሉ ቤት ምኽርና ክሽየሙ ዝግብኦም እውን ዝተሸሙሉ ኩነታት እዩ ዘሎ እሞ ሕዚ ያው ናብ ንቡርና ኢና ተመሊስና ዘለና ብምኽንያት ስምምዕ ፕሪቶርያ ክስታይ ኮይኑ ዝነበረ መንግስትና ተወንዚፉ ዝነበረ ቤት ምኽርና ናብ ንቡሩ ተመሊሱ ቤት ምኽርና ዘቆሞም ፈጻሚ ኣካልን ሕጊ ተርጓሚ ዝምልከትን እውን ከም ዝቆሙ ኮይኑ ኣለሞ በዚ ኣንጻር መኸተና ክንሪኦ ከለና ብድምር ኣብ ዝሐሸ ቁመና ክንህሉ ዝገበረና ኩነታት እዩ ተፈጢሩ ዘሎ የጋጥሙ ካብ ኣባላቱ ካብ መሪሕነቱ ማለት እዩ ስለዚ ነቲ ዕላማ ክቕፅል እንተኮይኑ ነቲ ውሽጡ ዘጋጥምዎ ከምኦም ዝመሰሉ ዕንቅፋታት ብቃልስና ኣለ እናስተኻኸለ ፅሬቱ ሓልዩ ኣብቲ ዕላማ ፀኒዖም ዝቕፅሉ ሒዙና ቀፀለ ኣብቲ ዕላማ ፀኒዖም ክቕፅሉ ዘይከኣሉ ድማ ካብቲ ውድብ እናወፁ ዝመፀሉ ከይዲ እዩ ታሪክ ውድብና ንሱ እዩ ኩሉ ሻብ ማለት እዩ ወላ ሓደ ሰብ እውን ሲ ሎማዓንቲ ስራሕ እንተውዒሉ ሎማዓንቲ ስራሕ እንትውዕል እንተሎ ካብ ንግሆ ጀሚሩ ክሳዕ ምሸት ዝሰርሖ ስራሕ ኩሉ ፅቡቕ እዩ ማለት ኣይኮነን ጽቡቕ ይሰርሕ ይጋገው እዚ ሰብ ኮይኑስ እንዳሰርሐ ይጋገን ትጋገን ተሎ ከዓ እናኣረመ ይቕፅል እንኳን ውድብ ዝኣክል ማለት እዩ እዚ ከምዚ ዝመሰለ ህይወት ናይቲ ውድብ ግን እንታይ ኣለዎ ናይ ሕወሓት ኣካይዳ ከኣቲ ቃልሲ እቲ ናይ ውሽጢ ውድብ ደርባዊ ቃልሲ እንዲና ንብሎ ኣብ ውሽጢኻ ዝግበር ቃልሲ ማለት እዩ ኩሉ ግዜ ክግበር ዝግብኦ እኳ እንተኾነ ምዕራፋት ድማ ኣለዎ ስለዚ ኣብ ታሪክ ውድብና ዓበይቲ ምዕራፋት ብጣዕሚ ሰፊሕ ዝኾነ ናይ ፅሬት ስራሕቲ ዝተኻየደሉ እቲ ናይቲ ውድብ መስመር ዕርዩ ፀርዩ ዝወፀሉ ድሕሪቶም ከምኦም ዝመሰሉ መድረኻት ውድብ ናብ ዝሐሸ ዝበለፀ ምዕራፍ ተሰጋጊሩ ዝበለፀ ስራሕቲ ዝዓመሉ ታሪክ እዩ ዘለዎ በዚ ዝጥቀሱ ኣብነታት ኣለዉ ኣብ 77 ዝተኻየደ ናይ 10 ዓመት ገምጋም ኣለና ድሕሪ ደርጊ ምድምሳሱ ድሕሪ ተወሰነ ዓመታት ፀኒሕና ከባቢ 85 ይመስለኒ ኣብ ውሽጢ ውድብ ዝተረኣዩ ዝተፈላለዩ ፀገማት ንምእላይ ሰፋሕቲ ዝኾኑ ናይ ፅሬት ስራሕቲ ዘካየድናሉ እዋናት ኣለዉ 93 ናይ ተሃድሶ ምንቅስቃስ ተባሂሉ ዝፍለጥ ኣብቲ ውድብ ዝነበረ ሰፊሕ ዝኾነ ናይ መስመር ዘይምፅራይን ንሱ ዝወለዶን ሽግራትን ንምእላይ ዝተኻየደ ሰፊሕ ምንቅስቃስ ኣለዉ ነቲ መስመር ተቐቢሉ ዝቐፀለ ተቐፂሉ ተጋዲሉ ነቲ ሽዑ ዝማዕበለ ናይ ተሃድሶ መስመርና ዘይተቐበለ ድማ ካብቲ ውድብ ዝወፀሉ ስፍሕ ዝበለ ብርክት ዝበለ ኣብ ውሽጢ ውድብ ዝነበረ ካብ ስራሕ ፈጻሚ ካብ ምክትል ኣቦ ወንበር ናይ ውድብ ጀሚሩ ካብቲ ውድብ ዝወፀሉ መስርሕ ናይ 93 ኣሎ ማለት እዩ ድሕሪኡ እውን ብ2010 ዕምቆት ምህዳስ ብዝብል ኣብ ውሽጢ ውድብ ከምኡ ተመሳሳሊ ሰፊሕ ዝኾነ
ገምጋምን ጽሬትን ዘካየድናሉ ግዜ ነይሩ ማለት እዩ ካው ቀጽሉ ግን ናይ 2016 ኣብ ውሽጢ ውድብና ዝነበረ ኩነታት እዩ ማለት ስለዚህ ከም መስርሕ ትውድብ ኣብ ተፈላለዩ ምዕራፋት ውሽጡ እናፈተሸ ናተማዓራርየ ንቅድሚት እናሰጎመ ዝኸደሉ ስለዝኾነ ሓድሽ ተርእዮ እዩ ማለት ኣይኮነን ናይ ውሽጢ ውድብ ጽሬት ምክያድ ኩሉ ግዜ ትውድብ ውሽጡ እናፈተሸ እናጸረየን ስለዝኸይድ በዚህ እዩ ዝብል ምባል ይበሃል ግን እንታይ ትምርዳእ ዘድሊ በቃ መናበሪና ይባሃል ዘሎ ኩሉ ግዜስ ኣብ ውሽጥና ዘሎ ጸገም እናተቃለስና እናማዓራረና ሓቢሩና ዝነብር ነገር እዩ ጥራሕ እንታይ ኢና ክንጥንቀቕ ዘለና የመናቶም ሕመቃት ከይእከቡሞ ትውድብ ጥቕሊሎም ከየጽድፍዎ ዕርዮም ክሳዕ ዝጉልብቱን ኣብ ውሽጢ ውድብ ዘለው ጸገማት ነቲ ውድብና ኣፍ ደገ ሓደጋ ክሳዕ ዘብጽሕዎን ምጽባይ ግን ትክክል ኣይኮነን ስለዚ ዝተፈላለዩ እዋናት ዳርጋ ካብ ኣፍ ደገ ምፍራስ ንምለስ ኢና ናብዚ ደረጃ እዚ ክሳዕ ዝበጽሕ ሕመቕና ምጽባይ ክእረም ዘለዎ እዩ ከምኡ ክንገብር የብልና ኢልና ክንወስዶ ኢና በብግዚኡ ውሽጣዊ ሕመቕካ ናዓረኻ ምኻድ ግን ናስተኻኸልካ ምኻድ ግን ባህሪ ናይ ውድብና እዩ ድሓር ሕመቑ ከዓ ውድብ ባዕሉ ይዛረብ ካብቲ ጸላኢ ካልኦትን ዝብልዎ ብፖለቲካሊ ናይ ባዕሉ ትርጉም ሂቡ ከምዚኦም ዝመሰሉ ሓደጋታት ኣብ ውሽጠይ ተራእዮም እዮም ነዚኦም ከስተኻኽሎም ኢሉ ባዕሉ ይዛረብ ውድብ ሕዚ ትውድብ ዝዛረቦ ካብ ህዝቡን ስለዘይሕባእ ህዝቡን ክፈልጦን ክቃለሰሉን ስለዘለዎ ኣባላቱ ሕወሓት ማለት ማይ ተሸሓት እዮም ኣባላቱ ክማየጥ ኣለዎ ናይ ውድብ ገምጋም ሚስጥር ኣይኮነን ናይ ኣደባባይ ምስ ኣባላቱ ብስፍሓት ይማየጥ ምስ ህዝብ ብስፍሓት ይማየጥ ኣሎ ከምዚ ዝበለ ሽግር ኣለና ካብዚ ሽግር እዚ ክወጽእ ኢሉ ይዛረብ ማለት እዩ ስለዚ እዚ ባህሪ ናይ ውድብ ኮይኑ ነቲ ውድብ ባዕሉ ዘቐመጦ ሕመቕ ግን ዝተፈላለዩ እዋን ንዑ ተበሊስካ ነቲ ውድብ ንምድኻም ዝተፈላለዩ ኣካላት ክጥቀሙሉ ንርኢና እዚ ነቲ ውድብ ብዙሕ ዘገድሶ ኣይኮነን ማለት እዩ ባዕሉ ዝኣመነሉ ሽግሩ ሕመቕካ ምፍላጥ ማለት ናይቲ ፍታሕ ፍርቂ መንገዲ ምኻድ ማለት ኢሉ ይዝኣምን ጉለትካ ምፍላጥ ጽቡቕ ጉለቱ እንተፈሊጡ ኮይኑ ካብቲ ጉለት ክወጽእ እዩ ማለት እዩ በዚ መንፈስ እዚ እቲ ውድብ ውሽጡ ጽሬቱ እናሓለወ ዝኸይድ ከምኡ ብምግባር ንልእኽትኡ ዓብዪ በርክቶ እዩ ዝፍጽም ከምዚ ኢልካ እናተማዓራርኻ ምኻድ ማለት እዩ ናይ 2016 ቁሩብ ክብድ ዝበለ ነይሩ ምክንያቱ ሕወሓት መሲልካ ሕወሓት ናይ ምፍራስ ምንቅስቓስ ስለ ዝነበረ ኣብ ክሊ ከምዚ ዝመሰለ ዕላማ ዝተሰለፈ ማእኸላይ ኮሚቴ እውን ቁፅሩ ዝነዓቐ ይነበረን ዳርጋ ተፈራሪቑ ነይሩ ክበሃል ይከኣል እዩ ምስቲ ኣብ መስመሩ ዝፀንሐ ማእኸላይ ኮሚቴ እዚ ነቲ ውድብ ናብ ዓብዪ ሓደጋ እትይዎ እዩ ነይሩ ካብዚ ስለ ዝደሓነ እውን እዩ ናይ ምድሓን ጉባኤ ንኢልና ንፅውዖ ኣብ 2016 ዝተኻየደ መበል 14 ውድባዊ ጉባኤና ጉባኤ ድሕነት ኢና ንብሎ ትውድብ ካብ ምፍራስ ካብ ምብትታን ንኽድሕን እግሪ ንኽተክል ዝገበረ ጉባኤና ስለ ዝነበረ ማለት እዩ እዚ ኮይኑ በቃ ድሕሪኡ እውን ግን ውሽጥኻ ምፍታሽ ቀጻሊ እዩ ስለዚ ኣብ ቀረባ ግዜ ከምቲ ዘለዓልኩሞ ናይ ማእኸላይ ኮሚቴ መድረኽ ነይሩና እዩ ናይ ማእኸላይ ኮሚቴ መድረኽ ኣብዚ ዝሓለፈ ወርሒ ዘካየድናዮ ያው ተባህሪኡ ሓደ ዓይነት እዩ ኣብ ውሽጢ ውድብ ቀጻሊ ቃልሲ ክነካይድ ኣለና ዝተራእዩ ዝተፈላለዩ ሽግራት ናይ ውሽጢ ውድብ ነይሮም መሰራርሓ ናይ ውድብ ዘይፈቕዶም ነቲ ምስቲ ዕላማና ሓቢሮም ዘይኸዱ ዝተፈላለዩ ድኽመታት ምርኣይ ተጀሚሮም ኣብ ውሽጢ ውድብ ማለት እዩ ስለዚ ትውድብ ደው ኢሉ ውሽጡ ክግምግም ክነቓቐፍ ነይርዎ እሱ ጌርካ ተማዓራሪና ኢና ነቲ መኸተና ዝበለፀ ክንመርሖ ንኽእል ኢሉ ውሽጡ ብደንብ ገምጊሙ እዩ ማለት እዩ ውሽጡ ገምጊሙ እቶም ሕመቓት ሕዘብ ዝኸባቢ ዘሎ ማእኸላይ ኮሚቴ ካብ 41 ማእኸላይ ኮሚቴ ኣሎ 41 ማእኸላይ ኮሚቴ ኩሉ ነፍሲ ወከፉ ተገምጊሙ ተነቒፉ እዩ ወይ ባዕሉ ርእሰ ነቐፌታ ገይሩ ናይ ባዕሉ ጉለት ክርኢ ዘይከኣለ ከዓ ናይ ካልእ ሰብ ነቐፌታ ቀሪብሉ ጉለቱ በእንታይ ደረጃ ከም ዝኾነ ፈትሹ እዩ ስለዚ ካብ ላዕሊ ካብ ቦምበር ውድብና ጀሚሩ ክሳዕ ተራ ማእኸላይ ኮሚቴ ኩሉ ድሕሪ ጉባኤ ኣብ ምንታይ ኩነታት ኣለና ኢልና ኢና ገምጊምና ድሕሪ ጉባኤ ዘለና ኩነታት ማለት እዩ ኣብ ጉባኤና ካብቲ ብሄራዊ ክሕደት ፈጺሙ ንብሎ ጉጅለ ንፍለ እቲ ጥፍኣት ብዝተፈላለየ መልክዕ ኩሉ ይግለጽ ነይሩ
أفلالاينا مالتنا وسوق كفوخ مزن كله فلالي كافت حدا دمير كانت الرأن تلوجن كما أخلاي كوميتي شجر نيرنا إنا إلا تفلالاينا أنت أيو سجوا إذا كايد ما أخلاي كوميتي حمق الله نيلو حمق أدميت جيرو كافت حمق يكوت يهيلو زو السنن قال زأتوني اتخالي ما أخلاي كوميتي دما بفلايت بهراوت المت زفت أمدما جراش نحوحاتن حزب تجرين كحيدو أبداً بجنوسايدرات استسلفي سلازي كاف حمق نص يهيلو يكونن ما أخلاي كوميتي خوينا ألن نتشجر يخقالو سو يهيلو أزي كل شاب خقالو سو سلازي قبا أو قبائنا زقمتناين ناي كراي أكابنت مجلسات نبلان الله ناي حماقات فتوش تود بوليتيكال نبعلو فتش نتلس تاين تا يخري إزالو وزبل زقمتناين معك أنا تاتلو نعين مسارات غير كل ما أخلاي كوميتي نوش تفتشو مالتي نوش تفتشو بدرجة أن كله عمن تاي برك خمزلو تحمقو تقميتاتلو زي رأسنا قفيت هاز جبار يكون زتنا قفة قلته بتخكل ريو جيزي قلته هتكون بقى تسأل اختري لك كاتو هايلو بنقفيت هاز حلف له كبد زبالة شجر زنوارو كقصع زقبو أخا قصع له تباهيلو توسينو استقصع له مالتي تزقبر قام من نقافن بزح جزية ودب قام من نقافن ككايد انتلو أفت علامة نفت مسمرن زي قصلو أكلاته اللومو قام جيمو صريتو يرجاجس قالوا كفالي وزي كما أخلاي كوميتي استفلا لي وانات قصرهم يبزح يوحد ببجزي بتاريخنا لنا يوعلو كايد اللو جن يوزي حز قام ما أخلاي كوميتي تجميرو يقال خبها الكلو واي كأخ ما أقول يوم كجمع يوم حدنت بتتان كمتس يزول سقاتي فتري بحدا جز بتخالي جز دما ناي تودب صريت كحلو لو زبل امناتك قالو تودب كاود مسيلو خيدالو ناي ودب علامه ناي ودب سرار زخبري ما اخلاي كوميتي زخون كافت ناي تودب علامان مسمرن نغون زوص دخمتات زفصم انت خوينو تودب يصور لا خمس مساله حيل حيزو خيد سلازي بلو مالتي كلتي انزيان ميزان محلاو كل شاب يدلي تحدنت ون يدلي تصريت ون يدلي امونغو خلتيو ميزان نمحازي ودب صعر زغبر مالتي سلازي يبزنا حز قامنا ون ومسناي ودب بحري زي يخدو حمقات ترايوم يوم كرمو خستخاخلو زلوهم مالتي قدمي زغبرنا يه قامن من نقافن ون ابالنا كادرنا حزبنا نحبرلنا صنيحي اي طعخومن حمامات ملكت نرئ لنا اينا فتشو وشتخم صبقات ملكت يكوننا نرئ زلنا عندنا تتصميمكم صنيحكم ناو كالي زخاف جمع خيتاتو إلي وزبل كاب حزبي كاب أبال كاب كادر تدغاغامي نما أخلاي كوميتي يحبرلو ينيرو سلازي زنوارة صقامات ملكتات يرأي نيروم يوم يحبرلنا ونيريو نعون نملاي تطقمنالو تي زغبرنا يغمغم مدرخ ما أخلاي كوميتي مالتي سلازي بزي يبيلنا تزبزح ما أخلاي كوميتي تنقفو قلتات خريطة غيرولو توم كبد زبالة شجر نيروم زبهالو جن تقطيعهم الله ياو أوفيشال سلازتزارو نايم خلت تزنورو أولات سرح فتسامي بتزت فوق فات مخنيات كسرح فتسامنات نام أخلاي كوميتي خمس ورد تغيرولو حمق من خم حيشو عدل تواهيبو مالو تم حيشم تواهيلهم كوصلو تزي كوين خا يقصل تقال سمالتي كالوت كلتا سرح فتسامت أولات بخبيد ما تنقطات حليفه مالو تصفاتكم كبيديو كترموا له تستخاخلوا عدل ما هابجن ما تنقطات وهيبكم مالو تواهيلو كل تسرح فتسمت أولاتون كبيد ما تنقطات وهيبومي حدا ما أخلاي كوميتي أبالون تمساسالي عبيد فات أطفئ أخا تواهيلو كلنا قرت مزازينو دحن كبيد ما تنقطع كابزن دقمات كازي تأرم عدلي وهاب كان ختقادل ختقالس تقول له تجن كترموا إلو يزجب أكاذبل بس منفس زي تجمع كايدنا هنا زي كايدنا أفتوش تودب صبق متأمماني حز صبق زلوا صبق أحد الناس تفتير الله زي مثلا نخلاتنا زي رأينا قلتاتنا نايبعلنا نبصقتنا زلوا جلس غيرنا سلته ما يتنالو تودب أبز حشق منا خوينو نخمرح زخلو وشتاوي متعراي غيرولو
بقصالነት ድማ ጠናኺርና ክንቅጽለሉ ኢና እዚ ማለት በቃ ተቃልስ እንደገና ተወዲኡ ማለት ኣይኮነ ኩሉ ግዜ የላ እትስተነቀፈ ይኹን ትስተቀጽዐ ካፍቲ ሽግሩ ወጽዩ ጽቡቕ ክኸውን እዩ ዝድለ ንዕውን ኢና ንደጋገፍ ንተሃናነጽ በቲ መንገዲ ንሱ ክጽል ተኽኢሉ ጽቡቕ መራሓ ኮይኑ ዝቅጽለሉ ኩነታት ይህሉ እንድሕር ደኣ ዝተዋህቦ ዕድል ናይ መጠንቀቕታ መቕጻዕቲ ይኹን ዝተዋህቦ ካልኦት ቅጽዓታት ዝተገበረ ዝተዋህቦ ነቐፌታ ተቀቢሉ ከመሓይሽን ክዕር እንተዘይክኢሉ ግን ቀጻሊ ስለ ዝኾነ ተቃልሲ ኣብ ቀጻሊ መድረኻት ከዓ ተመሳሳሊ ዝኾነ ምንቃፍ እንዳገበርና ክንከይድና ስለዚ እቲ መድረኽ ማእኸላይ ኮሚቴ ሓድነትና እውን ብዝሕሉ ጽሬትና እውን ብዝሕሉ ክልቲኡ ጽሬትን ሓድነትን ኣማዛዚና ንምኻድ ዝኸድናሉ ኩነታት እዩ ዘሎ ዝብል እምነት ኣለና አይ ቲንክ መብዛሕትኡ ህዝብናን ኣባልናን እውን ሽግር ክንርኢን ነቲ ሽግርና ክንእርምን እዩ ትዛዓበየ ድልየቱ ነይሩ ብዓይኒ ኩሎም ቶም ሕማቃትና ብዝርዝር ስለ ዝረአናን በዚ መንገዲ እዚ ስለ ዝኸድናዮን ኣብ መብዛሕትኡ ጽቡቕ ምትእማን ተፈጠረ ይመስለኒ ሰው ትሕዚ ዘሎ መሪሕነትና ትሕዚ ዘሎ መሪሕነት ናይ ማእኸላይ ኮሚቴ ናይ ሕወሓት በብግዚኡ እውን እናተቃለሰ ክቅጽል እዩ ግን ሕዚ ዘለዎ ስታተሱ እንተሪኢና ኮይና ብዝሐሸ ተቀላሊሱሎን ውሽጡ ግን ድማ ውጽኢት ይርአ ስለ ብገምጋም ስለ ተዛረብካ ወይ ስለ ዝረአኻ ኩሉ ነገር ይውዳእ ማለት ኣይኮነን ተግባር ይምዕቀን እዩ بتكبر كندمنتاي نقول لا تستخاخلو نتودو نقدمت كم تسقوم يجبروا زبل نجارجن بقصالنت بجمجام بتكبر نتفتنا خنكيدنا جن صبوا لو يكل يوزبل تصفح إذن أنا نخيد زلنا مالتي مودة أتامس هزبي تأساسي رب دمرز تلا على نجارنا وش تعدن أبدأ جزلون هزبنا بزح نجار العيلنا لنا بز علامات أي أبز علامة حتة بزح نتوتاتي قم العيلكم له مالت بزح إيشوس لز تلا على ون من الله سيلون جزية وسيلة بزح زبره هو نجار لني أبزي هزبنا زلوا قدر قدم بلون جلس كوي ناي هزب تجراي وسان عقم هزبناي حوحات زت أماماً أب هزبي تبهراو مزمور ناسي مسمري حيلنا هزبي حيلنا زبل بقى مس بحرنا حوحات زخيدن كابلبنا أمنلو نجرن تمسمرنا مالت علاماناي تنك على سلوس فتحيو بقى أنا فتحينا نقالس تبدل ناس كبدل نخنوصينا نقالس علامانا تهزباو علامانا نبلو سلاميو لمعاتيو ديمقراسيو فتحي نخمزي زمسال علامات دوز بلايت ودب كم ودب مالتي أبز علامة زيز عسل دما هزبي أبز حزقت إمنا زلو ناي جينوسايد حدا قاون مكيتنا سعيرنا خنوصينا نبل هزبنا أمين ناي زب تقراي بزخوان يخون من قدي زي سكن أب علامه زي الدرادر أب تحت بارنت كنبريلو زي حلم هزبي سلازي زنا حزقت إمنا زلو هناتات مكيتنا سعيرنا خنوصينا هزبنا أبز حشي هناتات له طعم سفيح زنار دنقرقرن قطع مرفوع زطفوا عينتا كايدان ملكع حيزو له حسي زحالفنا يو عمتات بصاوردو طعم خبيدي نيرو نعو ساقيرنا بزي مبصحنا سالا هزبنا إلنا إنا نأمن حزون زقطمنا نجر كنسجر نخل هزبنا حيزنا إنا سلازي هزبنا قدمون وسانع عملاي مختنا إيو حزون بتمنقد نسوت مخته أمود أتعود كبصحو إزبل إمناتي زلني تودي وخك ألس تصالحنا علامات صنحاتو زيادة خط أنا خير تصالاتي نخباتاتنون نايك ألسونيو نخدخمن زقبرو شرحي ترديو كم تانا يوترو تهزبي زلعل نايك ألسونن منفسن حيزو خك ألس زلني إمنات زلعل إيو بتمنقد نسوخ تصالي زبل إمناتي زلني أو وش تعد زلط راح زي كونه دياسبورا أو وش تتجراي استفاد مدنجارن صلاة زجور ووفرن أو تجراي نزل حزبنا راح زي كونس أو دياسبورا بدجزنا برتجراوي ون عرّي وديو عرّي قديو
كراس كاب تجري وش تزلون يبقى مثلا أنا مخنياته بقربا خوينو نجارات سلا زيري ما بزحتو بميديا إذا كتاتل بستفلا لي سب السمع الزارو ويسمع أبايت هذول خناتات بتجوار سلا زيري تي شجرون كبد زبلي مثلا تمد نجارن كاليس أجماتن مالتي تنهي حد النت أجم أو زخف أي صنيع حزز حشة لو تتاتلو حشة لو تتاتلو أو وش تتجرايز فتر لو تنتنا دياسبورا ونعرس لذي صلوا مالتي أب دياسبورا زجات أما أجم نايتنا دياسبورا أو زلوا وجنا شجر أيكون أما ريحنات نايزنا ورث أجمي ناي من قسم ريحنات يخون أو ناي وش تقدم ريحنات يخون استفاد أرث أجم أيونات ناي أب دياسبورا زلوا حزبنا أول ناو كم زي عينات مد نجار كأتو غير وصنيح سلازي ملك عنا حزنا وش تعد خناتاتنا يخيد له ناي مختع عمتات كمانا نتا محايشة بزحش خناتات لنا النارينا لنا أب دياسبورا زلوا حزبنا أول تمساسالي زحش حزي نجارات النابر هولي خد له توم بتعمي زدانا جروز نبرو بستفل عليه من قد زردو زنبرة حزبان من مخانو نافلت أي خيد له من نخون عري دم بيقفلوا يخيدوا سلازنيه مالتي سلازي دياسبورا وجناون لكع كم تبزح على وان مخته لهزب تجري أمباسادر كوينو أو علم كاو قصرنا نلعلي كاو قصرنا نلعلي كنفلت قداينا علم كسمعو أبستفلالي علم مدرخات هبناي سكيورتي كونسل كيك أري بتهدى قداي تجري كل علن زي تخجبرلون أبستفلالي إمباسيتات ندا تسلفون أبلع التجرايز بس حزر له قف عن مكران هزب خردون كسمع كتفلالي أكلات كفلتون كردون عبيق أرسلنا جبر رئيس أني حنيرو حزنا أن ملس زون نهزب تجراي مليئو نخطف تودي وزل حيل خطف أن يتسلف وزله نزي تردينا مدحنا حزون حد النتنا أو كل علامة معسالية نترفت قاليس كامعوات كالي إمارات يبلنا زلوا ممارسي ويتسعير كايد كامهابيو ببارنت من ماريو خنبر تفقيدهم لنا إنسو كنبر تفقيدهم لنا كم تجراي كم بهر كنبر يفقدلنا زي خم حزب خطفونا خبهال انتلو حزب تجراي بمولو أحد بحد تاريخ ودائي مالته يكون من الواش قاليو ما خل هاجرين هلي يخون قاليو وصاي نبر يخون قاليو استفلالي خابتاتنا إثيوبيا قاليون أبتفلالي خابتاتنا يتجراي كم سب كنبر يخلي كم بهرجن كنبر يخلي كتصنتنا يوم كتفونا يوم زدلوا يزلوا إحنا دما بهراوي هلونا ناينا نقول سلنا كم حزبي تجراوي كوين خنبر بهراوي هلونو الرجاجي خنبر إنا نقال سلنا سلازي بدياسبورا زلوا حزبناون تجراوي إنه خوري عزنا بر الله تجراي نختفلو تحزقت إيمنا زلوا حدقا نخمكن حابيرو مسزب تجراي كمكتلو أبز حلف وان زنورو دمق تاريخ حزبون كدقمو يخيلي زبل أمناتي زلني بتمن قد نسو بمنفس حدا خينات حدقا نابدن بتتردادينا نزي مكيتنا تجراينات بصحلو بركنتاي كم زخونا ناي كلها نابهجن حلمن ونسلا زخونا أوش تعدن أو وزان زلو حزبنا بملو بزمن فس زين تتقاليسو هلو الناس بتجراي كنا الرجاجز نخيلنا سلازيتي ندياسبورا حزبنان أو وش تعد زلو حزبنان كم محل الفوز دل ملقت زين